Rêberê mirovahiyê li Abdullah Ocalan pîroz û bimbarek dikin. كونغرستر على جميع الرفيقات التواقات للحرية وبقول لهم أهلا وسهلا في عيدكم وكل عام وأنتم بألف خير رفيقات. كلياتنا مصيرنا واحد. المكونات طبعا لازم نقوم ونقعد ونشكر القائد العظيم قائد الإنسانية اللي بنانا فلسفة الأمة الديمقراطية، ما فرق بين المكونات. لذلك كلياتنا مديونين لهالقائد، كلياتنا ننحني أمام نضال هالقائد ونضال هالرفيقات اللي استشهدوا في سبيل الحرية. تر خورد بو و گهاوی آستا کو کاربی جباکی بریوه بی گهاوی آستا کو تکوشینی لهمبری دسهلاتداریا یا هشمندیه بده مشاندن و خو پیش بیخی گهاوی آستا کو وک هویت نابرا جباکی دا بده آوا کرن لیدی سلفر تکوشینا ما بداوی نابه تکوشینا ما بردواما جبرگو تکوشینا ما نیا لشکری تنیا لهمبری گوهرتنا هشمندیه یا گو بصد سالا لسر جباکی هاتیا فرض کرن ام ایرو بوی تکوشینه بوی برخودانه ام بدست جنا وی هشمندیه بگوهرن جبو گو ام کاربن دنابا جباکا که آزاد و دموکراتیک جیان بکن. آداري دكن أم ذي عيدة هشتي آداري التفاي جنا الجميع دنياي بيروز دكن وأول شي سروكاتي جبر حتى إمرالي سلافية مجيرانا جبر أفرو جاهاني أوي مداناس كرن أري هبو بس آقاهية ما جيتنبو ما نزاني بو چهايا چتنيا حشتي آداري الحمو جني جيهاني دكم و جني عرب خريستيان كرد تركمان هبه اف روژا وژینه جمر روژا هبونه جبرگو براستی دماغ ام بیسن جشن چید بن کیف و خوشید ناف جناجی چید بن ناف هر مالباتا جی چید بن ام بهوینه او روژ خوش مر درباز بجبرگو براستی ما پر ایش دی ما پر زحمتی دی دم پیش ده انشالله ام روژ خوشتر ببینن و سرکفتنش بو حمو ایگل وی داری حاضر دکن و ام دیسا جی جشنا چه سازیه وی داره چه ایگ می ایگ روجاوات پارێزن چه ئاسایش بێ چه ترافیک بێ چه قەسەدێ بێ ئەم سپاسیا گشات بکەین و سەعاتاوە خۆش بێ. من بە ناوی هەموو ژنانی جیهان هەشتی ئادار پیرۆز دەکەم لە سەرانسەر ژنانی شۆڕشگێر، لە سەرانسەر ژنانی کوردستان، لە سەرانسەر سازیەکانی ئێمە، لە هەڤالانی ئێمەی گازی، لە هەر چوار پارچەی کوردستان هەشتی ئادار لە ژنانی ئێمە، لە ژنانی سمبولان پیرۆز دەکەم. ژنێ جیهانی ئەم پیرۆز دەکەن و تمامەتی ژنێ کورد ئەم ڕۆژاوا و تەوای ژنێ جیهانی ئەم پیرۆز دەکەن هەر ساڵ کەیف و خۆشی بێ وێ عیدەها ئینشەڵڵا ئەم ساڵەکە دیوی وەختی ئەم سەرۆکێ خۆشی ناو خۆدە پیرۆز بکەن و ئەم بێ عیدێ لە سەرۆکێ سەرۆکە ئەم پیرۆز دەکەن ئەم کەیف خۆشی نەوە تەڤدا و سپاس بکەم ژوە و کەیف خۆشی بمێن خێر و خۆشی. باسم قوات حماية المرأة يبشي إلى كافة النساء المناضلات من أجل حرية السلام والأمن والعدالة المحبة نبارك كل أيامكن وكل لحظة تكافحن فيها من أجل هذه القيم وما زال شعارنا قائما نحن هنا ونحن الحرية نحن هنا وهنا السلام. تتلاتل العهود والنساء. Min.